نتايا tu étais obligé à un certain moment d'arrêter le foot لانك كنت تلعب الكره اي واحد كارتون روج مع ان اربيتر اللي ما تقبلتيش انه يخرج كارتون روج جبتي معاه بواحد كروشي ولا تصرفيقه ولا لا لا غير عيرت بونيا عيرتي لا بوش جوست avec les paroles المهم عطيتي شي كلمه قاصحه خرج كارتون روج من تما قلتي غنوقف الكره وغنرجع للغنا قال دو توت فاسون قالوا لي ما غترجعش للكلوب انا منك خاصك ترجع تقلب على لاربيتر هو معنا بار تليفون سي غراس ا لوي كو ديفيني شانتور بيتيتر اون لابيل جو لو رمارسي نو نو جو بليزونت نو جو لو كوني با نو تخليتي تخليتي صوريت مانيفيك دو تروفي اي با با او موان il a fait quelque chose de bien يعني تا كارتون روج toujours il y a moi je pense toujours qu'il y a on a des épreuves dans la vie mais un mal pour un bien un mal peut amener un bien derrière.